أنتي بيتلهم دري إفراتا كم نجستات يهودا أيتنسني حزب إسرائيل زواسيوم كباخي كمتسيو بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاخ سلام أما العالم تركو فتوات حزب كريستيان كمل لكم أبزل لكم سلام انتعنا فقرنا تمننا نلوم خا شوعت سمات ناي غويتانا مدحنا يسوع كريستوس حنا لكم متينا لنا سام فصم تامسان هطونحو بخبري نعدمكم قدم يغن حدث لكم نزي غزا ودما نزي منفساوي channel شير لايك سبسكرايب كومون هانا صريتونا غبركم دغافكم كتلغسولنا بخبري نزاخركم نابت مريب قبلكم قطري حدا امانوئيل ازو كله دما اتي እግዚአብሔር بنبي انه دنگل كتنس ودون كتولديا سموخا امانوئيل كبلو ويم ترغموخا املاخ مسانا مالتيو انا بلز تزاربو من تخفصم كونه وانجيل ماتيوس معراف حدا قطري 23 قطري كلته غويتانا مدحنا يسوع كريستوس ودهياو املاخ مخانو زمسكرلو كمزي مسل سمعون بطرس دما نسخا كريستوس ودهياو املاخ خايلو ملسلو زخا اونجيل ماتيوس معراف 16 قطري 16 كنرخبو نخالينا مالتي نغيد نابتي سالساي غويتانا مدحنينا يسوع كريستوس مسيح كم زخونه مسيح مالتك قبو مالتي اتا سبيت دما اتي كريستوس زبلو مسيح كم زمص افلطي نسو مسمص خا كله خنغرنايو بلتو وانجيل يوحنس معراف 4 قطري 25 رابعي غويتانا مدحننا يسوع كريستوس ود داويت مخانو اتم قدميو زخدو ددحريو ونز سعبو حزب خا هوساينا نود داويت اتي بسم እግዚአብሔር ዝመጽ ብሩኽዩ هوساينا اب اريام እናበሉ ይጭሩሑ ነበሩ ዝኻ ብዛዕባ ወድ ዳዊት ምዃኑ ዝነግረናዩ ማለት እዩ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 1 ቁጽሪ 9 ቁጽሪ 5 ጎይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ኣብ መጽሐፍ ቅዱስ ወድ ሰብ እናተባሃለ ከም ዝተጸውዐ ምኽንያቱ ኸኣ ወድ ሰብ ከገልግልን ህይወቱ በጃ ብዙሓት ክህብን እምበር ከገልግልዎ ኣይመፀን በሎም ዝኻ ኣብ ወንጌል ማርቆስ ምዕራፍ 10 ቁጽሪ 45 ንረኽቦ ማለት እዩ ቁጽሪ 6 ጎይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ኃጢአት ዓለም ዘርሕቕ ምዃኑ نصبحيتو يوحنس ኢየሱስ ናብኡ ክመጽእ ከሎ ምስ ረአዮ እነሆ ኃጢአት ዓለም ዘርሕቕ ገንሸል ኣምላኽ በለ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 1 ቁጽሪ 29 እዚኣ ነስተውዕለላ እንታይ ኢልዎ ኣሎ እነሆ ኃጢአት ዓለም ዘርሕቕ ገንሸል ኣምላኽ በለ መኒት ኃጢአት ዓለም ዘርሕቕ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ እዩ ማለት እዩ በጃና መስቀል ክስቀል ከሎ ኩሉ ሕማማቱ يزخخرنا له مالتي نقتل قطري شوعت اتي زلون زنبرن زمصن كل زخل እግዚአብሔር املاخ الفان اوميغان انا يبلالو يبلنا ابرا يوحنس معراف 1 قطري 8 كابتو بزح ام مصحف قدس تغليص زلو سمات ناي غويتا تنشوعت كمزي كنسمعن صنحنا مالتي منشي كمصحف قدس يو إذا ما دبت فتيخمو نابقالو سبات كباتح شير لايك سبسكرايب كومون هانا زريتو ناقوركم كم تمجمر تازبالنا يو دقافكم أي فلينا سلام وسناي مسكولاتنا يخون سبحات لإجزابهير ولو لا ريتو دنقل ولو مسكالو كبور آمين أنتي بيتلهم دري إفراتا كم نجستات يهودا أيتنسني حزب إسرائيل زواسيوم كباخي كمتسيو